إيراني شيعة وسي سمنو تيمو أشهد أن علي رسول الله يجو سمنو تيمو مالو سأم أمنو تيمو غافن وغاكولن درو جنو يسجرن غافن وغاجا تربة سدي درو جنو يسجرن أما ساعتي كان إيراني رتوا دبچو جچوني أما نتانياهو ترغته جرا ورما إيراني رتوا دبچو نتاونا إرغمورا برواش كيتو كمالي ولتستبيل أكنا سبيل المجرمين إلى ساعتي كان توكو فاتوكو كان لما فهموا أما يجولين كيني ورا أغرتي نمنون دي غاز تنيا تاون دندو نمنون دي سموچ ألسون دندو نمني كان دبي سي دبچو جدي دبي بلس نمني كان موتو دبچو كبو دبي دي سي دبي بلس انس وتو دبچو كبو دبي دي سي دبچو بلس لا كان نجيز كان انني مال ناسا انيوت ناسا مالي فناسا كن اكما انغدس لا جني سنه تومس جراتي بريدو كان جچوما اني امني كوني وغا ترباتمي جادورين جيرانو اسرائيلين بانن جيرانو بار بورتا دانچ قلفتني بيجا فيتني نمكوما ميك افتني انجليزين غرغارتي مالون غرغارتي فرنساين غرغاري اوروبان غرغاري مالون غرغاري اسيت تجارني وغا ترباتمي ميك كان اندمو انو ماجيرو من اسلام دما دغ وتو بيجا تكو رارن غرفتنا دنيا كان رتي غداني بقاتي دوئي دومي حدث غزا كي سامون ما سيني سنترام بيجرم تلفته لفكنا تياجم نار راكاته ummanni islaamaa asiin ordontu jira asiin sooriyaa jira asiin maaloo jira kana hundee keessaa jidduutti kophaa maaliif jennaan gaafa durii miti nu qoduun eega qodanii fixanii booddee amma qonamni golgii baafatee